الیکشن کمیشن ءِ نیمگ ءَ پی ٹی آئی ءِ راہشون سینیٹر فیصل واوڈا نااہل قرار۔ الیکشن کمیشن ءَ فیصل واوڈا ءِ درستیں آسراتیانی واتر زورگ ءِ فرمان داتگ۔ 10 مارچ ءَ فیصل واوڈا ءِ سینیٹر ءِ بستار ءَ شنگ کتگیں نوٹیفکیشن ہم واتر زورگ بوتگ۔ چیف الیکشن کمشنر ءِ سروکی ءَ سئے باسکی بینچ ءَ فیصلہ داتگ۔ الیکشن کمیشن ءِ فیصلہ ءَ گوشتگ کہ فیصل واوڈا ءَ الیکشن کمیشن ءَ ردیں بیان حلفی جم کنائینتگ۔ تہی کارانی بنجاہی وزیر شیخ رشید ءَ گوشتگ کہ اپوزیشن عدم اعتماد ءِ واستہ باسک ءَ پورا کت نہ کنت، اسٹیبلشمنٹ نیوٹرل ایں ءُ سرکار ءِ ہمراہ ایں۔ آؤکیں 50 روچاں باز ارزشت داراں۔ عمران خان ءَ درست ءَ پروش داں ءُ سوبمند بیت۔ مزن وزیر ءَ رینجرز ءُ ایف سی ءِ پگاراں 15 درسد گیشی کنگ ءِ جار جتگ۔ چیف الیکشن کمیشن ءِ سروکی ءَ سئے باسکی کمیشن ءَ پی ٹی آئی ءِ فارن فنڈنگ کیس گوش داشتگ۔ درخواست گزار اکبر ایس بابر ءُ مملکت ءِ شنگکاری ءِ وزیر فرخ حبیب آمدگس ءَ پیش۔ چیف الیکشن کمشنر ءَ گوشتگ کہ فارن فنڈنگ کیس ءِ اسکروٹنی کمیٹی زوت ءَ فعال کنگ بیت۔ آڈیٹر جنرل ءِ گورا سئے نام لوٹتگ ءُ زوت ءَ دئیگ باں۔ مملکت ءِ شنگکاری ءِ وزیر فرخ حبیب ءَ گوشتگ کہ فارن فنڈنگ ءِ بابت ءَ پی پی ءُ نون لیگ ءَ کروڑ ءَ کلدار ءِ حساب دات نہ کتگ۔ پیپلز پارٹی ءُ نون لیگ ءِ کیس سرجم ءَ بوتگ اَنت ءُ پیپلز پارٹی ءَ 12 اکاؤنٹس ءِ ریکارڈ موجود نہ اِنت۔ مریم ءُ بلاول ءَ وتی حساب ءَ بدیاں، دوئیں گلاں امریکہ ءُ برطانیہ ءَ ہما کمپنی جوڑ کتگ اَنت، آنی تفصیل ءَ بگوشاں۔ لاہور ہائی کورٹ ءَ صدارتی نظام ءِ بابت ءَ ریفرنڈم کنائینگ ءِ سرا مزنیں فیصلہ ئے داتگ۔ لاہور ہائی کورٹ ءَ صدارتی نظام ءِ واستہ ریفرنڈم کنائینگ ءِ درخواست ناقابل سماعت قرار داتگ ءُ خارج کتگ۔ جسٹس جواد حسن ءَ شش تاکدیمانی گوں ہمگرنچی نبشتہی فیصلہ شنگ کتگ۔ سپریم کورٹ ءِ نیمگ ءَ خیبر پختونخوا ءِ بلدیاتی گچین کاری ءِ دومی مرحلہ ءِ معطل دارگ ءِ پشاور ہائی کورٹ ءُ ایبٹ آباد ءِ فیصلہ معطل۔ آمید گس ءَ فریق نوٹس داتگ اَنت ءُ کیس ءِ گوشدارگ داں 14 فروری ءَ معطل داشتگ۔ سپریم کورٹ ءِ جسٹس اعجاز الحسن ءُ جسٹس عائشہ ملک ءِ دو باسکی بینچ ءَ کیس گوش داشتگ۔ تیوگیں ملک ءَ گوستگیں 24 کلاکانی نیام ءَ مثبت کیسانی شرح 8.2 درسد ریکارڈ۔ پاکستان ءَ کرونا وائرس ءِ سبب ءَ 50 مردم بیران، کرونا وائرس ءِ سبب ءَ 4253 نوکیں کیس رپورٹ۔ چریشی ءَ پد بیران بوتگیں مردمانی کل کساس 29601 ءَ سر بوتگ۔ پاکستان ءَ کرونا ءِ تصدیق بوتگیں کیسانی کساس 14,70,161 بوتگ۔